Bismillahirrahmanirrahim. Esselamu aleyküm. Rojava civakê dest pê kir. Temaşevanên hêja şeva we bixêr. Vê heftê mijarên gelek mühim hene di rojevê de. Ji van mijara me çend mijar neqand û em ê serê xeber bidin mêvanê me. Îşev di ser Skype medya civakî de sekreterê giştiyê Hüdapar Birêz Şehzade Demir be wê mamostel serxeta me ye em pêşî jê re bêjin û xêr hatin mamoste xêr hatin serçaver hatin. Temaşevanên hêja me çend mijar neqand me got belê gelek mijarên mühim hene di rojevê de. Yek ji van sibê salvegera qetlîama Başbağlar e li Erzincan gundê Kemaliye Başbağlar sala 1993 de 33 kes bi awayekî vehşiyane hatibûn qetil kirin. Ser vê hadiseyê de ewqa sal derbas bû ka rewşa vê hadîsê û piştre meselên din jî derketin arastî tevî ku 33 can hatin qetil kirin mağduriyet û em bêjin kêmasiyê di wê dawa Başbağlarê de hê dewam dike hê didome. Em vê dixwazin bi kurtayî xeber bidin lewra sibê wê televizyona me de rojane ser vê meselê bê xeberdan dîsa. Ev meseleyek ewil e ser medya civakî di nav vê heftê de me gelek tişt xeber da arastî. Serrastkirina medya civakî di nav vê heftê de li ser em bêjin ji dayîkbûna xwe re sebîkî ku Berat Albayrak û xanima wî çêbû di serê de hinek heqaret li wan hatin kirin û dîsa hat rojevê medya civakî exlaqê wê hiqûqa wê lazim e hebe. Hikûmet dixwaze di vê hêlê de xebatek bike belê ji hêla muxalefetê jî hinek îtiraz tên dixwazin hikûmet dixwaze dengê medya civakî qut bike û temamî bigire. Em vê meselê jî dixwazin ji Şehzade Demir mamoste bipirsin. Numan Kurtulmuş rayedarek hikûmetê dibe em di nêzik de wer heye em ji Peymana Stenbolê vekişin. Peymana Stenbolê demek dirêj di rojevê de ye. Bi rastî Hüdapar jî gelek cara vê meselê tîne ser rojevê û serê xeber dide. Peymana Stenbolê çi ye û li ser vê mesela ku Numan Kurtulmuş anî rojevê em ê vê ji Şehzade Demîr bipirsin. Camia Ayasofya lêpirsînên ewlehiyê û meseleya baroyan ev jî meselê di rojevê de ne. Hêwekî din jî hene em ê wan jî ji mamoste bipirsin. Birêz Şehzade Demîr em dest pê bikin. Meseleya Başbağlar hê birîna wê dere hê xwên jê tê lewra mağduriyet û ew zilmê ku hatin serê wan piştre hê ji gundê xwe koç kirin çûn Stenbolê gundiyê Başbağlar çend kes ji wan li ser hadîseya sêwazê girtîne. Yani hinek sewal hene ser vê meselê. Meseleya Başbağlar bingeha wê çi ye li gor we ev hadîse çima wiha veşartiye daîma serê nayê xeberdan. Bismillahirrahmanirrahim. Slavê Xwedê li ser we û temaşevanê me hêja be inşallah. Aleykümselam ve rahmetullah. We jî behs kir. Mesela qetlîama Başbağlar helek ji dîroka Tirkiye pir tarî ye malûm we. Heta îro jî ev defter ev felêhanê nevebûye û bingeha wî derneketiye. Ji ber vêna heta îro jî mağduriyet û mezlûmiyeta wan insanê bi wê hatin qetilkirin aîlê wa zarokê wa hê cihê xwe de ye. Edalet cî nebûye ew zulm ew heqsizî ew wehşet hesabê wêna nehatiye pirskirin. Ev eybek qusurek pir girîng e ji adaleta Tirkiye sistema adaleta Tirkiye û ji devleta Tirkiye re û xaseten ji vê îktidara îro re got
بهتر بإقامة كرنا عدالة بريكتبو حتى إيرو أف هل نبوية بنجهاوي ده نكتي لولا حقيقة والله كي كورة بنجهاوي جي كورة فرها بروژنی گەرێکی گرنگ مەزن خەتەر ji bo gelê me ji bo herêma me ji bo dîn milletîhanî hatin lidarxistin wê derê bes em hêvîdarin bû înşallah ew projê wan bi cih nebûn eger ew projê wan çûbana serî wê welat bûbana cih her bû kitalê wê tiştê hê masir çêbûbana ji bo ku em vêna fêm bikin li gor me gereke pêşî em ji Sîwasê welaya Madımakê dest pê bikin otela Madımakê معلومه ویل و دری برنامج کی نل گور من ند ما گور على اخلاق طبيعه ملت ما هذا دار خستن او انساني جو يعني ملت ما جوارا بالتبكي جوا حسنت كي قالك تشتي ونل گور اخلاق ودين وباوريا ما حقارت و تشتي مظن ها كريون او انسان خدا بين هذه اوتلي شو أب بروفاسيون أن مازن أو ولاية أن مازن يبني هذه مثلا باش بعمل على أساس مثلا سياسة مثلا ما دماغية. بله. بدين معلومة بسال بقرا ويجي شو بسسية تموزة ولاية ما دماغي شيبو بينجم مهي بدأ روجا قتل عامة باش بعمل هذا كلام قتل ولاية جامعة أوتيلا ما دماغي سياسة حقيقة جرك السلبي بيسكنا نفترض أو مسألة أو والله بنجهاوي ده كريم ده مسألة باش بغلار قتلها باش بغلار جوي بفهم كده والله يوم ما دام قيسر هذا جرتن هذا بشارتن بنجهاوي ده نكت محكمة وبوليس وعدالة تبدأ بنودر نخس سر بشارتن جبرجو بسروي هذا بشارتن جبر بينا قتلها ما باش بغلار جي هذا بشارتن بنجهاوي جدا نكت لولا بهذول جريدين قتل أول مثلا وتلا ما دماغ بروفاسيون كي جهتي مازن هو جونابو ملتين ما بردن هذا جنجشي وقتال وحرب كرناف ملتين ما ناف سنية ناف علوية دناف تركات ناف كردا ملت بهذا كبي هم جنجشي وقتالي مذهبي هم أتنيك ناف ملت على دركبن بروفاسيون كي جهتي مازن هو بنجهاوي كورو بروجي جالك مازنبو اختار أملوي والله دميزين حقيقة عدالة سزي وحقوق سزي وأصول سزي مازن ذات جن هذا شيء دربنا خوياينا بلينا أو أتكلمكي بير سلطان أفضل دربي باجير بو أنينا نابا باجير نابا سيواسي دعوت كرنا عزيز نسين وعزيز نسين معلومي ويا أو كتابة حاشای دین اسلام حاشای قرآن کریم گو نوی آیت شیطانی گلدار خستبو او ملت ما جوینا ذاتن شخو گل کی تبکی بو گل کی جوینا عاجز بو جی پروفوکاسیون را ملت ذاتن شخو حاضر بو ملت ما گلک بفکه بو قرشی بی شخصی قرشی بی کتابی او انسان آنین باجاری که وقت سیواسه گو به محافظه کاری خوب دینداری خوب دهات الناس کرن لوی دری پروفاسیون پر مزن هاتن کن اساس لوی اوتلی او جیباکا گو هاتا چیکرین دنا ملت الدورا اوتلا ماده مقیجی پروژنی دسنی بقرش دسنی کور تیدنا لورا جبر اشغال کرنا عملی قاگو هاتی عراقي اساس دعوتا عود گم بلد لبد نو پروتستو کرنا اشغال کرنا عملی قانون سیواسه به پروتستو کرن پای ربشتی گم بلد لب جیویا رنگ اتکینلی کردنگی و برنامه و جواگی دگیش بود برای وادان سیواس اوتلی چه سیواس لان و مدام اوتلی برای وادان و برنامه پیرسلطان عبدال وانا بیلدری یه پر مجهول هاتم بلاغ کرن دستی پر قریش کردن و اولایی در برای پروفاسیونی که مازن هاته کرن انسان اجنبی غریبی و کسی ناسند کرن که تنها بلد دش دربه باجر هاتمون اب همو به اثبات و تثبیت بله بله او قتل عام لوده هاته کرن قتل عام جی بری هنگی هم استخبارات هم پلیس هم جاندارما زانی بو اولای چه ببین پروفاسیون چه ببین و نخوشی چه به تدبیر جیر نه هاتستان حتی پر مشهور هات اسکرین هات سر هات خبردان زود سرتی خبردان
ve kelika bu bername madem akıdha darxistin asker û polisî ji ber emniyetê saz bikin hemî ji bajar derxistin. İxbanî darar û hatin gotin li îlçena li navçena Sîwasê vê olay derkevin polis û jandarma hemî ji bajar derxistin şiyan navadira îxbanî boş li daro. Mesela kelika olayê de jî ego dîtin şahid ana ji sazin ewa jî baskirî hê jî baskirî tên tê askirin û ew askerê got ji bo nabo müdahale bikin gösteriye protestoya bisekin ew gerî hatine nişandin elhasilî qetliam bidin çavê makamê resmî de hate kirin û tedbîra wê jî nehat standin vaya wê çibû vaya wê got ev qetliam çê bibe însan dêne şewitandin dêne kuştin nav Aleviya, nav Sünniya, nav Kurda, nav Türka gengeşî derkeve harb û qitalê mezhebî derkevin bi vî şeklî projeyên qirêj bêne darxistin. Yani hêjî yani ew dema em bêjin hadiseya Sêwasê otêla Madımak hêjî şahidê wê ê ku hadisê dîtin el hayatê ne hêjî bi awayekî ku bêjin a mesele ev bû ji vê çêbû hê ew reng derneketiye yani waliyê wê çaxê müdürê ewlehiyê emniyetê di kameraya da tê xuya kirin leşker tên gerî vedgerin hinek kes li ber kameraya da yani hakaret li dîn dikin divê ez ateîstim Aziz Nesîn divê ez ateîstim çi alaka ji min heye dengê qerebalixê tê derdora wî îtiraz dikin jêra yani ji heqetê provokasyoneke mezin dûr da hebû ji xwe ev ya rast e û tevî vê awa jî kes li wê demê de nehatiye mahkemekirin yan jî hesabekî jî nedane. Belê. Şixwe dûr da esas en projeya mezin ya bu servê de tê xuya kirin gotina nava ez saqince tê de nabînim dew perinçek vê meselê de jî xuya dike aydınlık bestesî dûr da Ahmed Nesîn heye ku Aziz Nesîn ew xwe jî îro jî yaskiribû nivîsa xwe de duh jî yaskiribû nivîsandibû gotibû dew perinçek de aydınlık bestesî de bê xebera bavê min ev mesele îlan kir ştê bavê îlan kir heya me jî jetine heya bavê min jî jetine bû em ter li anî oyînê digê ev xeberdanî kurê Aziz Nesîn e ji wî zamanî ev li îstîhal û qirêj û bingeha bellî kesî nizanî bû çi ye turd hatin darxistin ev jî yek ji wana ye gelek ji we xeter meselê ku wî zamanî 90 92 93 ku li Tirkiyeyê de hatin kirin hê jî meçhûl ev jî yek ji wana ye bes ev projeyekî gelekî mezin bû projeyekî gelekî mezin bû nîtekim berî piştev du roja sê roja di başbalar da teqiya dewama wê hat esas dewama wê her du jî li gor me qetliyama başbalar jî û ev mesela Madımak otelê jî faîlê wa destê got organize kiriye bingeha wê yek wî zamanî şo malûmê wê jî malûmê temamê temaşevanê me yê jî PKK li berxa wadîsî wî zamanî bi wek insanê wek dew perinçek insanê wek Yalçın Küçükbana da pir irtîbatî bûn devamlî di nav wan de bûn şûn dihatin bên wekî ku hingî PKK tamamıyla di kontrola va insanê Kurd de bû va insanê meşhûr de bû di mesela Sîwasê de jî ev şexs hebûn di mesela baş bavlar da jî PKK hebû PKK pey olayê de itiraf üstlenmiş kir bu ev olay ev saldırıya hay başbağlar mekiriye yani agirtim pişti bu böyle tepki çebun millet denge xwe bilind kir û haqqê de aleyhî wê de iştigalîn mêzanin bu nexweşe ve nuka ew gêrîstan gotin nemekiriye eci em bêna dizanin ku wî zamanî PKK dahî û hinek örgütê meçhûl sol wî zamanî wa û PKK wana bi hevdû re xistin Heyfa Madımak otelê Madımak olayê hate kirin ew jî malûmê we başbaxlar gundê başbaxlar gundekî mütedeyyin Müslüman herdê xwe de li ser bîr baweriya sünneta sahîh te alaka û münasebetê wa jî bi vê mesela Sîwasê jî tune bûn li gor digel wêna dîsa
او وحشت حالوی لدار خستن بو ملت بهردو کبی بله ملت شیعی سنی مسلمان تبدأ هردو کبن مملكات ببيجي حرب وقتالي فتنة وجاجي لسه شيء بروجاني كل بروجاني جدار بهاتن بين دارستن بله امجاره کدن شهیدین باش باlar برحمت بیرتینن ماموسته سر و مسئله گوتنی و مابن کرم کن بخدینن امی درباس مسئله خیدن میبین بله امی مسئله بگو پر مهمه اب 27 سال سر درباس بنا اب سال وغيرها 27 تايا هيد حقيقه نادا نه محکمه کی خوشک هاتی وکرین نه انسان هات نگرتن نه عدالت بجیبویه نه مقدوریت انسانی باش باlar بجیهانینه جبت از توازن سرده بسکن حاصل مثلا مهم ادا مثلا وطلا سیواسه دجی یا بهات جزء بهات نگرتن و جزاکن و هانا هیچ صادنا او جزای گران دانوا او انسان معصوم تعلق واجب ده مساله نبو حتى هي او تنا جزاکرین حقیقت دجی ظلم و غدر که گلی کی مزن هاتا کرین و حقیقت باش باولار دجی ظلم و غدر که مزن هاتا کرین کو هیجی فعله نه هات نگرتن وی زمانی فعله هنیک هات نگرتن 16 کسی بو ریوا کرین ایگو اب صابری دار خستن هات نگرتن بس گوتن ویه محکمه همونه حاضرن جی دگمه برن اصلی جزا محکمه سی جوی دجی بردان غير محكمة جبر جبندك جبادري برنا إزميري وحمي بردان في سوريا حمية بازدا الحاصلي دوحب هذا الجزاكر جبر مثلا قتل عام باش باغلر قتل عام باش باغلر وحشت كي جل كي مازن أنا جي كارم بيجم إيرو أو وحشتا قلوي لهاتي دار خستن بلكي إيرو جي السوري وكي جيو كيمن جيو كعرب هذا جبر كي نهات من دار خستن معلومة ويا قلنا قوم في هذا الشوطاندن 120 مال 119 مال هاتنا شوطاندن 5 انسان جوانه گو هاتنا شهید کرن هاتنا قتل کرن پیلک و زاروک و سه زلامتن دوا خانی گو هاتنا شوطاندن ده بساقیتی هاتنا شوطاندن بله اج غیری ونا 28 انسان جی جامعه درخستن 28 انسان گو سر لمیجه درخستن معصوم هيا واج تشتیتنا همو آنیم دانه بر گلا همو لدر قتل کرن قتل عام کی موزن درخستن حتی بحيوانا قتل عام كرن حتى بالجامعية شوطاندن حتى بالمكتبية شوطاندن أم وحشات والتعداري وظلمة والتاريخات تركي ده بلي إيه زمانه بيرسينه زمانه بي جري زيد أوي زمانه جبل إنها تقدر تستن أب هلي التاريخ هيجي تجيه قدر جرك أب الباب جرك أب مثلا وحشات بالجهاوي ده كده عدالة بيجيب له بس حتى إيرو تكسي نكاري ده بدفتر بقى أستفادن خاصة من بناء بدمنشاندان شما ابعد على بجينا لي شما قاتل ويناي قلتن بنجهاوي ده ناكبه مثلا سياسي مثلا باش باغلار ارتباطي جو اب مثلا او شخصي او مثلا دار خستنا ارتباطه بحدوره ارتباطه بامنيه وجاندرما واستخبارات وارا شما در ناكبه اي وقت دو تنجي وانا شما ناين محكمه كريم ايبو او والله حمو شيكنا تشقس كسبو بيبا ارتباطي او قمره قلت سيبو هاتنا بشارتن او دليل هادنا ونداكرن يلو حسابي هنا هاتي برسين او حتى جو بنجاوي در نكبي تجاري شبهه شك وشبهه سر عدالة تركي نارا بسرقه اسكارم هم بيجم بي وسيله انجي عندي الشهادة وان انسان يقول باش باغلر عطنا قتل كرن ام شهادته وبيوزكن يبقى قتل كرن جدا عناتا خدي هر دائم شغل سرواي ان شاء الله والفي دنياجي عذاب خوب جزای خود بگیرید انشالله انشالله ماموسته دمیر دوی هفته ده هفته چوی آراستی دست بکر لبله بپرایی دوی هفته ده ام سری خبر دادن مدیا جواکی سوسیال مدیا که ام جیره دبیجن وقت دریاکی آراستی و دور ده ام بیجن ت اخلاق کی ت حقوق کی انسانی جبو هنک کسات تنیه ام تف و مجرای ده خبات دکن بلکی ام تف و مجرای دانجی لبله دوان روژه داویه ده سر هنک مسئله هاته روژه و مخالفت ده اقتدار دخوازه دنگی ملت قطب بکه و مدیا جواکی قطب بکه حکومت دبیجه لازمه حقوقی و اخلاقی جوی مسئله را هبه ام دخوازن
derbarê vê meselê de em bêjin serastkirinekî bikin. Win li vê meselê çawa din hêrin wek partiyek siyasî, medya civakî lazim e çi em bêjin serastkirin jê re hebe, çi qanûnekî di vê mijarê de derê kontrolek çawa jê re hebe? بله راستی اف مسئله برینک جبرینا می ملت گلت تبدیه نه بلکه ملت ترکی تمام دنیای ایرو معلومه ویا مدیا و تلویزیون و ایلچی هم که دیسه سوسیال مدیا ایده مدیا جواکی ایرو انسانی گو بوی مدیا هنه مشغول نادن گلی کی کیم ده مهندسی توپلومsal عمومی گلان دا حقیقتا ام مدیا جواکی پر تأثیرلیه پر مهمه سلاح کی گل کی مهم ایرو باشرت ایرو دست بیجم بس حقیقتا جوی مدیا جواکی را ایرو موضوعاتك قانونك چرچوایك اساس و اصولك نبلی نینا جبر بنا پر ضرر مهم جی درد کرد ضرر ملت ضرر انسان ضرر دینی ضرر اخلاقی دین باوری و انسانی gelek zararı mazın şeyler kebin işte bir hatar tenekirin durda ve nada hükümet de nada haklıya am vina peşi bin vina bejin vina asebkin medyaya sosyal medya civaki da mecbure bu demek esas usul habin esas usulci ligor bir bavariye ma ligor hukuk insani ve adaleti ve دین و باوری گرکه اصولی بلی ببین. ایرو معلومی ویا دوی سوسیال مدیا هنی دتشار گوته نکردن حقیقتا اخلاقی گل کی مزن. هم فکری هم باوری هم جی اخلاقی دوا درباره تشنیورته نکردن گو یعنی نه عائله دهلن نه طبیعت دهلن نه دین دهلن نه باوری دهلن نه انسانیت دهلن نه شخصیت و اراده دهلن و انا تمامیلا زيرو زبرت كن بلغت كن جبر لنا اصولك واساسك وحقوقك جيرة هذه ترباشة ابناء اصول الجور ملتي ما الجور بيرو باوريه ما الجور انسانيه الجور حقوقك وبيدانين بفيده برشي معلومه ويرو دفيد مجا جواكي ده حقارت تنكرن للدين تنكرن للناموس تنكرن تر تشتي جناه اخلاق سزي مستهجن جو يعني قبل فعلي لو هذنا اللعنة الكرن الدين الباوري وعرفها مدى للسربستي بحد وحساب الوضع هذا تينا كرن هر فكري نباش تدوية تي بلاف كرن أورغانيزا منظمة حقيقة خطر جملتين رجدين ما دودة تينا مدار خستن أبانا تشتي نباش بس البته المديا جواكي ده تشتي باشي وقتاقو خوشك به استعمال کردن در حقیقی و عدالت و انسانیت در به استعمال کردن اجبر iletişime اجبر ارتباط انسان اجبر و انسان بزود دنیا بحثن بالمسألة بحثن iletişimi ki nimet ki gel ki mazın اجی advena da gerek denge به محافظه کردن وقتا گو حکومت و یاسaya hani وقتا گو bize درخم شکلی گو سانسوره که سیاسی دار بخی به هوای گوته گوتن به دیکتاتوری به حقوقی به ظلم و تعداری به چکرین البته اوی نباشه اوی ضرر پر مزیج بینه یعنی gerek ne bir şekilde zulm و sansur و برينا خبردانا برينا اشتغاليا برينا دنجي انسانا gerek ne bir şekilde بيكري بس جبونا جو يعني الجور اخلاق وادب ما الجور عرف وعادتين ما الجور انسانيت وعداله الجور حقوق اورنسل تمامی گلا اساس اصول جیر بین دانین کو ام جی استفاده کن حکومت جی استفاده کن ملت جی استفاده بکن ضرر و نباشی به مدیا جواکی ده بین دفع کردن ام بنات خوازن از باورم گو تمام انسان جی بنات خوازن کسی گو بنا از بنا نخوازن نینه بس جبر گو اقتداری گو تینا حکومت پارتی گو تینا اقتداری دبنا حکومت خوازن گو مقامي خو دائم بكن جي خو عاصي بكن نخوازن جو عملي و خواتي و بين نرخاندن عليه هذا نيشتغل يعني انساني مخالف بنا دنجي ابو برنجو بشكلي ياساكي بيني
هيا جرينج يا خطر ام همبري فينا وقالك انساني يقول عليه في يصير هذا خبر دنجي بتقل فا جريتشام همبري دتكلم او تاغو في شكلي جبر محافظه كنا عرف وعادات وحق وحقوقها جو يا صابي لداخستين هرتشتي بربوش يانز بنادا شبه ما هنا عين وقت أب إنساني جو بدون حكومة ويا ساك الجور خابيني نلجور نلجور مخالفات نلجور إنساني دي بين الجور خابي بيني الاشتري وبتشكي حقلنا جبر شو حقلنا شو قانون أساس وأصولي بين الدارخستين بين الشكلين جرك بعقلي عمومي بين الدارخستين جرك بالاستشارة بين الشكلين جرك كسي جو بير على قدر فكري وبين ستاندن و يساكي يقولوا بالدارخستين جو كس احترازات وناجي حق وحقوقه هر كسي محافظة فيه نهي صادرة اقتداري يعني نهي صادرة مخالفتي يعني نهي صادرة إنساني قوي زنجين خدي اقتدار خدي قوة واختاروا صادرة حق حقوقه مدافع بكي محافظة بكي هنجي أبدا بسبب الظلم التعداري جيل كي مازن بلكي يرو أو زراري قد في مدينة جوابتي دبي بيحترم الاشتبيه ما احترازي ما الفينانا واختاروا أم تبدأ السربينا خبر بدن باشا جرق اساس اصول جيره بين دارخستن بس بيقول حق محافظه كنا حق حقوقي هر كسي ني زنجينات ني اقتدارتني اي مخالفات يجي تمامي انسانيه تيجي غيري وانا جرق بيرو باوريا مجي بمحافظه جرق فكر وراماني جو الجور باوري ما تقول اخلاقي ما الجور عرفا ما خطر نباش جرق اوجي بين مناكرن وقتاكو في صورتي أب قاننا مدينة جواكي بيل دارخستن أم بشجريا بتكن أم هبالتيا بيبقن بس إيرو أمانة وسيلة الفرج دي بجنوختاقو يساكي ناولو دركبي أم مخالفتا بيبقن احتمالا بله احتمالا كو حكومات جي بارتيين سياسي هناك رابور بستينه يعني ون هدابار راپورك در حقی و مسئله ده ونی پیشکشی حکومتی یا قمویی بکن یا نه خطی سوروی چه بن ده سروی مسئله خطی و؟ بله حتی ایرو براستی حکومتی گوبه جامعه فکری تمام پارتیا بگیرن تقریبا سیاسای هنه دامه تبدیل چه بکن ما اجرات یون ندیتیه هناك يساق وهناك دان هناك بارتيا يقود مجلس لنا بس او هندك جرق تمام بارتيا ربي بلاوكرن ورمانا واش بيستاندن حتى ني بارتي سياسي تاني إيرو بالتركي دا منظمة جواكي عمومي لسازج البارتين ستقى هنا سازي دي هنا ميديا هنا إنسان أكاديميسيان وزانا هنا مازني جلاي قناة نري عشيرتا زاناي ملت رسبي كرن يعني وقتاقو بوارج بي بلافكرن كسيمي خاصة حقوق شي مثلا حقوق ناس بي بلافكرن فكرة بخشك فكرة استشاري خشك سربي كرن از باورن قد شي خشك بيدر كبير بس ابنان ناي كرن دبنا دا ام تشكي تردد كن شبهت كن حتى إيرو حكومات وقتاقو بخوازي يا سايكي نو بيني كيشي خود خي مركزي ده كيشي محافظة كرنا جي خوا خي مركزي ده تشتدي بايرتين اب حتى انا تشن درا هاتيه ديتم بقالك يا سايكو حتى انا دخسنا ده مع ابديتيا جبر بينا ام ترسن بلكي بارتي ديغو مخالفات تكنجي بينا ترسن بس بينا ده خاصة تشتاقو بين محافظة كرن جريكا يعني حريتك جو ملت كاربي خشيك دنگي خود بكي فكري خو إفادة بكي قالك بشاي ببي بس حريتا فكراجي نايو معني جو هركس كاري هرتشتي بكي هرتشتي بيجي أخلاق سزي حقارتو تجنيكو مخالفة برقيبي خورا بين كرن حقارتو تعداريه قول سر دين سر باوري بين كرن أبناء نحريتا قالك بشاي وانا بيقرتن حرية هركز الجور خو حرية تبيني هركز حرية الجور خو تعريفتك حريتك قلت الجور هركز الجور حق وحقوق الجور بيرو باوريا ما وتمام الدنيا جرك حريتك ولو بيت تعريف كرن الجور وي أبي صانع جدر كذا دفي حريتها هندا جرك الدين أمنيتها بمحافظة كرن جرك أخلاق محافظة بمحافظة كرن
gerek hak hukuki gela ve muhafaza kirin gerek hak hukuki tamamı partiya bene muhafaza kirin divena da şüphe mahana jbergu mera insanlar naim par kirin hükümet behtir ligor xwa çetki am çikiş bena elbette tereddüdün اختاروا بشكل كبير ترخصنا من مخالفتها بكنا بينا ناخذ. بله يعني او متنيكو حكومات سري وخبر بدا يانجي وبين مجلسه هي راس درنكت يهولي محقق حفتيت بيشتكو دري او هي زيادتر كيماسي وبين خبردان ام درواسي مثلا بيمان اسطنبول ببن دم بدم تيسر روجوي اراستي دايما روجوا هدا پاریدایه ام ویاد زانن و سازیه کو ام هفدوره خباتان دکن پیمان استانبول دناوی هفته دل سر بیانات نومان kurtulmuş رایدار حکومتی دیسه هات روجوی گو ام وها وی گمانید کن کو ام ج پیمان استانبول وکشن گاوی کو د قاموی د خواستنه کو ها هبه و ملت me وها بخوازم میشه بکشین yani hem ser ve gotine hem ji peyman İstanbul lazım yani çıma be betal kirin yani ji Türkiye je bikşe ligorve ana rastî numan kurtulmuş esfazı beji rast bikin ne gotiye me je bekşin ev jî sanki ser medyadan belet de غلط سرتی خبردان نمان kurtulmuş got me pajle gödari kir beyanatı biji muxandin de medyayda gote be çawa ev sözleşmeyi hani me imza kiriye am bir şekilde karınca bekşin ne gote me bekşin ma bir irada xwa imza kiriye am karın dise bir irada xwa je bekşin yani o ulu işaret dayya vena da naifin kirin güveje bekşin ve bena iptal bugün ve jnav mevzuatı medarxin na naifin kirin برای نهاجی تبیروا برز سروکمار جی بحث کرد. اردوان جی بحث کرد گفت سوزشمه هانی نه ناسا نه حکمت الهیه. یعنی معنی چی هم کارن جی بکشن. تا لازم اجماع نه باش به ضرر بدیم اما جی بکشن. بس اوجی تشتکی ifade نکرد. çünkü hatta ایرو پر zaman در باس بود تگاف نهاتن آبیتن تری خوشوینا نه بکشن. لگور و ام فهم دکن حکومتا ایرو و خبردانی خبره گوجوان تیم جبه سیاستا وان تنیتا و گو ایرو جونا بکش نینا حتی نه تگاوه سونت یعنی گو قناعت گمبره چه بیو جه بکش نینا بنا براستی لگور من سو استعمال بکن که گفتی وقتا گو بدرستی نیتا و هده جه بکش نحو جه گول سر مدیا سر 5-6 مهجار که بیش نمکارن جه بکشن برای راست جی وکشن و موضوعات های کو دین و اخلاق و عائله اجمر نشدن گرک ابطال بس ایرو براستی ام و خبردان نماد kurtulmuş جی زعف درست نابین صمیمی نابینن جبرگو حتی نه گورما تقاب نابین ایرو جتنیتی وانی حتی خبر انتین به ما ناف حکومت اداد ناف وکیل آدا ناف وزارتی وان دا هنی جی تعداری تكن دبيجن يعني باسقي الحكومات تكن دبيجن ابسط شويه هاني ام حقيق بيك ناين غيرك ام حقيق تام بيك بله يعني اجي بر مهمه الحاصل بنيتا والصميمي بخازن في سودشما ها فسح بكن نحو جيبو كده بير بين سر مدي بخل بندني ده ev numan kurtulmuş sadece işaret gire götü am kazı cebekşin. Ece jberçem şüphe etmez. Jberçem samimi nabin. İro fem kirine ku ve sözleşmehane pır zarar da aile vana ji aile behtir pır zarar da hükümeti u havale hükümeti zayıf kirin. Zarara ve dayeva tuxazın de vena da gavaki paş ve babejin الحسن نيات تشيجي بيختار قال باش بابجن بيس ودشمان نفسه بكن ترباشه امجي بنات فازن فقط حتى انها او ما فهم نكريه يعني لازم باواي كي ديت بار بيجن افانجي كشيان او خاص نوسا يعني انجا وها جوان بي باور كرن
ez ved bejim. Yani em ana jiwa bawer nakin. Guveje vekşin. Ve beyanata vaji em samimi nabinin. Bu ne bir şekilde ki irade ki kuvvet de bejine mece vekşin. Em karın je vekşin. Yani niyetten millet suistimal dikin. Ha bejwa hükümet vaji vekşi ve gal baş başı fakat na abejin. Numan Kurtulmuş beyanata xwe de wiha dibe. Ez Tirkî bixwayînim ji bo ku bêfame İstanbul Sözleşmesi'nin imzalanması gerçekten yanlıştı. Yani ve me xeta kiriye. Sala 2011 da hatiye imza kirin û Türkiye jî 2012 da veya xistiye kanûnî bin kanûnî lê di dewama wê de dibe di nav vê peymana Stenbolê de wek hinek rêxistinê ku hani navê wan ji xwe di medyayê de pir tê sakirin di van rojê dawiyê de hinek kesên ku bi awayekî li dijî fitreta însan hinek hereketa dikin divê evana rêj wan kesan ra vedikin vê peymana Stenbolê. Yani iqrar dikin ku ev ya xetakî ye û di nav vê peymana Stenbolê de jî ku kanûnî ye hinek rê vekirine ji van kesan re û ihtimal ku em bikişin jî wiha rengekî baş nadin. Arastî ev tiştekî mühim e yani qebûlkirina vê xetayê. Ne wisa lê din herim? Qebûlkirina vê tiştî mühim e bes qebûlkirina xetayê ne bes kekê fat. Belê. Ana ev peymana Stenbolê tarixa Cumhuriyetê û heta îro 100 sal derbas bê yek qanûn mevzuata ku heq qasî zarar dayê millet û aile û bawerî û exlaqî me nîne. Îro hêjî bi xeberdanekî ne net dibêjin me xeta kiriye. Hêjî wêne tam qebûl nakin. Ana îro ez ê rasterast bêjim. Îro hikûmet destê wê zayıf bûye. İhtimaleke ku seçim divê sal pêşiya me de salek pêşiya me wekî seçimek hebe. Esas ev bingeha wê tê kir. Em ji bêhna pir acizin ku ev tiştê heq qasî mühim, ev tiştê heq qasî girîng, ev tiştê heq qasî zarar daye baweriya me, dînê me, exlaqê me, milletê me û hêjî tê suîstimal kirin tê dixine alet ji bo siyaseta xwe em ji bêhna aciz. Yani madem galet e rakin. Eger ne galet e bêjin pişt biserin bê ne galet e em ê dewam em vê yani îro nûka fêm kirine ku ev pir zarar dêwan nûka bêje heta îro hem partiya me hem tamamê belkî partiyê dî gelek partiyê dî tamamê saziyê civakî Diyanet mesela İttihat çıqa alem û insanê got bi yani bi millet ve bi gel ve girêdayî hemûşka di aleyhê li hemberî vê peymana hatiye li qarşî vê Sözleşme İstanbul'e derketiye hatta îro ev qas xeberdanê gosel hatine kirin pere nekiriye îro nûka hikûmet dirabet vê emkarî vekşin. Yani ez vêna samîmî nabînim. Belê. Ev qa xeberdan, ev qa tepkî, ev qa zarar hikûmetê nexiste hereketê. îro nûka vê nadibêjin li gor me ev suîstimal kirina hiç bahs nekin, ne derkevin medyayê jî bahs nekin. Herin jê vekşin xilas bûçû. Yani wefasî Belê wexta migo ev tiştekî mühim e iqrarkirina xeta arastî bar zêdetir giran dibe li ser wan. Yani erê em xetayê me ye em xeta dikin û tiştekî xelet e jî ev ya îca bar giran dike min ji wê got mühim e tiştekî mühim. Mamoste meseleya Camiya Ayasofya do bi rastî daniştay derheqê vê meseleyê de rûniştinek kir berê hê qerarê xwe aşkere nekiriye. Ev jî arastî wek mesela peymana Stenbolê dem tê rojevê li gor we ev mesele eslê wê çi ye? Çima dem tê rojevê çima Tirkiye û serokkomar yan jî rayedar ser vê meselê ew qa dirêj dibe? Ana ez vêna serî de bêjim. Li gor me jî Ayasofya Camiye cihê îbadetan Müslüman ye gereke vevê. Bê xeberdan, bê tartışma, bê münazaa gereke ev bibe camî û ji îbadetê re bê vekirin bûye sembol ji Müslümanan re ji hakimiyetan Müslüman İstanbulê re esas. Malûmê waya Ayasofya di çêkirina wê zamanê Bizans da hatiye çêkirin di
هید سالا 360 ده هاتی چیکرین زمان بیزانس هات بس وقتا گو فاتح استانبول فتح کریه سال 1453 ده هنگی وكو وي زماني عدد كم تقولون حقي شور قلج حقي بله وقتاقو باجارة زوري دهات فتح كرين بالشور دهات فتح كرين بدون مملكتين مسلمانة حقي أو ومانداري أو فتح كري حقي بيها بتقول قلج حقي أو قلج حقي حقي شور جي كليسا أنا وزن قلت خصم جامي مثلا ويجيك جوانابو هنجي آيا صوفيا 1453 هذا حقي شور بالشكل حقي شور خصنا جامي وجنگی و حتی تو زمانه مصطفی کمال دجی جامع بود. زمانه مصطفی کمال در اوانا 1934 دا جاره که دی وگراندنا موزه نب باسقیا کسی نب ظلم و تعداری نب باسقیا درب و اوروپا و امریکا. اف چیزی اختیاری مصطفی کمال تکلیف دایا مجلس بخانر قررو اواناشی اف قرار آنی قبول کریه دی سخصنا موزه. الگورما گرک اف جامع بی نیتریش کرد. عینی وقت مثلا سوزشما پیمان استانبولی یعنی او نکاگو سر چندک درباس دبی سر حکومت یعنی هنگ جی یکتیلی حکومت دبیجن امی بنا بخن جامع امی یعنی سر بنا دهرین گندم و ناب گندما ملت بنا مشغول بکن. حالو کی ارناجی مصممی نابین اف حقیقتا نتشكي صميمية. أجر نيتا وهي تشيكن أجر نيتا وهنا كبير بير بينا لا نخن قندما رشبا جلدا ملت فينا مشغول نبي فيلاجي صميمين نابين تكسي جو إيرو دتركي دا كيف فاتي دتركي دا كسي جو إيرو لهمبل فينا در كبير نينا يك إنساني جو بيجي برا آيا صوفيا نبي جامي برا مزبي كسنينا إيرو دسته کرمانجی بیشتر دسته تشتره، ام بیشتر حکومت جی دسته تشتره کی مانع کی انگل چه مات شنان بینه مادام ولی یان چیکن یانجی بس بین روجبا ملت بین مشغول نکن سو استعمال نکن هانا لسر پیمان استانبول جی موجود ابجی عینی وقت بینه تی سو استعمال کرن ان تشتي مسلمانا مقدس كتابا وايا جامعه وايا يه ان الدين وباوريا ما تشتي مهم جمره ابن وقتا کو ایرو جامع جه عبادت مالا خود به سو استعمال کرن سیاست را بخنا آلت ابنا تشتي نصميميه تشتي نباشا سیاست کی بین بکتی سیاست کی ارزانه ابر فینال همه بنادت کبن ایا صوفیا جامعه گرک جامع به حق مسلمان یا بخوینا مسلمان هاتی فتح کرن هاتی استاندن حق شوري مسلمان یا گرک او جامع به و اساس غلطیان مزن ایرو وسیله وجه از بیج مصطفی کمال کریه اوی چونکی جامع گوهرم دی خستیا موزه غلطیان مزن وی کریه ایرو گرک او دی سبب جامع و سر بس نیدریش کن نیست استعمال کردن نغنا آلت جبر سیاستا خوی بین بکردن حتی سروک CHP Kemal Kılıçdaroğlu beyanata xoda ایرو گو yani ajvara hodri meydan go binin meclisi unçmat sekinin yani ve go ya keseki ku vel dijberi ve mesele derkevet tüneye yani dengek ji Avrupa'da yek ji Amerika'da yek ji Rusya'da avana nagamin şkul gormeji mesela Lepersinin evlehiye ev güvenlik soruşturması ku jera dibêjin bi Tirkiye piştî rexistina FETÖ ku teşebbüsa darbeyê kir û ji bo paqişkirina FETÖ'yê hinek kanûn derketin kanûna derasayî o hal û kesên ku êdî ji wê pê de girtin ji bo di qurûmê hikûmetê de bixebitin meseleyek awa kanûnek wiha derket Lêpirsînên ewlehiyê kesê ku em bêjin ji bo dewletê wek em bêjin kesekî bi zerar tê dîtin dê bavê wî di aîla wî de kesekî ku sûckî kiribe sûcekî fikrî siyasî kiribe yan ji hinek di derheqê wî de ji aliyê ewlehiyê ve istihbaratê ve hinek em bêjin bilgî hebin evana nediketin qurûmê dewletê veya demek dirêj em serê xeber didin û mexdûriyete gelek mezin e neheqiye gelek mezin e ev jî di van rojê dawiyê de hate ser rojevê
و سەڕاستکردنێکی ژێ مەسلێرە چێ بوێ وها خویاتکە ون vê meselê çawa din hêrin mamoste rastî ser ev qanuna yasaya guanî dîsa meclisê me pir xeber daye ê tedî zamanê got darbe Azlê Temmûzê hat darxistin peyda bi qehqeqa min de qararname dibine soştuma anîn wî zamanê jî heqsizî û zulm û tedalî pir mezin hatin kirin insan mecbûr kirin ji wazîfe hatin avêtin insanê bê suç bê sebeb ti mehkeme û qarar û tişkîlo isbatî sabît jî nebûn li gel wêne dîsa hezara insan mexdûr kirin îro di Tirkiyeyê mexdûrê bê soruşturmaya hanê bi sed hezaran ev piştî ku ane mehkema anayasa iptal kir carekê dî qanûn xwestin û bên meclisê pir tepkî çêbûn gerî veşan bes îro dîsa dixwazin vê qanûnê bênin bê soruşturmaya hanê bixin qanûnî bixin mevzuata Tirkiyeyê wexta ku ev yasaya hanê bi mevzuat Tirkiyeyê hakîqeten ev mağduriyet vê şeklekî suretekî dewamî çiqa hikûmeta gorî wêne suîstimal bike li gor xwe wê insana li gor fikrê xwe li gor durûma xwe mexdûr bike ê muxalîfê xwe wê wana ji wezîfa avêjî ji sîstema devletê ji sîstema memuriyetê lê derxê parêjî îro tişta ku em li hemberê vênana aynî tiştin te gîş nebûne ev taslaqa ku îro anîne jî aynî bi wî şeklî ye yanî ti esneme ti wilo sivikkirin degîşkirin nîne tê de dîsa yani ev qarna ku nû îro anîne aynî bi wî şeklê û qehqê hatî yani de qarakan wî zamanê darbê de hatî bi wî şeklî dîsa nû tejdîd dikin ti tiştî degîşkirin te dîne dûr da normalde li gor qanûnê berê ev devlet nemûları qanûnî heye Türk ceza qanûnî heye dedî ev na hene zaten bana li gor wana insanê ku kî dibe memûr kî nabe memûr insanê kî beş görevê bê avêtin kî nayê avêtin kî insanê ku yani çi suç bê nekirin wê bê maneê memuriyetê yan jî wezîfa ew belî ne zaten îro di vêna da duwa qanûnê ku halî hezir hene di wana da sınır belî ne qurûnî özel hene pekî fark qurûnî hessas hene weke MİT weke emniyet weke adalet mesela wek mesela askeriye ev kurumê xaseten girêdayî bi emnî ewlehiya millet û devletê ve evana hesas ji bana ihtirazan ve jinîne ihtirazat ti kesî jinîne got soruşturma bê kirin heta yekî wazîfedar bixine vegera da soruşturmayê bê kirin normal e çünkü ew kurumê hesas in heta ku ew derxirab bin ewlehiya millet û devletê nanîne di vêna ihtirazan me hîne bes vêna vekirî dihêlin dibêjin kurumê ku ev özellikle wayî gizlî ya veşartî hevê wana da soruşturma tê kirin vêna nabêjê dibe qanûna nû de ya gunha aynı dixwazin çê bikin nabêjê filan qurum qurumê hesasın yê veşartî ne yê xefî ne sınırê wê hudûdê wê belî nake ev ber ku belî nake kîjan qurum bixwaze kare qerarekî bide xwe di nava xwe de qerarekî bide bê ez qurumekî xefîm ez qurumekî hesasım özelim ji ber vêne zêvê soruşturmê kirin her kurum kare gor xwe vêna bike bîtekî qarayolî heye zanin îro ev qarayolî kuruma qarayolîya jî îro xeta ku mühendisekî heta îşçiyekî ku digire vê soruşturma hanê dikî gelek mühendisa nagire naxê îşte digel got sınava da derbas dibin heqê waya heq kirine tayîna we hatiye çêkirin bes divê soruşturma hanê de wana derbas nake qararek standina di nav xwe de dibêje ev qarayolî bêje em jî qurumekî ji wayê hesas û veşartî ne gizlî ne ka yanî kê ev heq daye te kê gotiye te qurumekî veşartî gizlî hudûdê vêna nedayîne ev qanûna ku îro anîne jî hudûdê va qurumê hesas belî nekirine hudûdê wê nedanîne mamoste xeberdana xwe qedînin em her navberê pişramê dîsa dewam bikin kerem kin xeberdana gotina xwe qedînin belê tişkî vî muhîm jî edî qanûna Tirkiyeyê mevzuata Tirkiyeyê bêje soçun şahsîliyî yani kî çi suçî bike ew ê bê ceza kirin ne aqrabayê wî ne birayê wî ne nasê wî kesê dî di ber sucê wî de di ber xetayê de nayê ceza kirin ev ilkekî hukûkî evrensel e tamamê dinyayê İslamê de jî bes divê soruşturma hanê de divê qanûna hanê de
أبناء إخلال رابطة برايته حتى ما بابو براي أن لازمته بلكي مثلا برايته مدريجن خزوليته مثلا صهري أقربان مدريجن بينارا يعني ما ديره أقربايته إيجو دور بجي أقربايته وقتا خطأ كيوا سوج كيوا جهبت وابجي تين تجازات كنج بروانا وظيفات جيش تدستين مثلا خزوليته مثال بيجي براكو بيفهمين سوج كريبي تجبر وينا ناخن وظيفة برايته سوج كريبي تجبر وينا ناخن وظيفة ده أبجي في يسايا نودا تملي في قانون هانيا بزرد جي ظلم تعدادي پر مظلوم بين دار قسطن چرچبا وینا نبینیم. بله. ام پشتی نابری سری مسئله دیسا خبر بدن انشالله. ماموسته شهزاده دمیر. تماشاوان نیجا دما نابری هات پشتی نابری ام انشالله دیسا شهزاده دمیر را برنامه خواه بدومینن. برنامه روژوا جواکی دومه میوانی ما سکرتری گشتی هداپار شهزاده دمیر بریم هر نابری سر مسئله لپرسینین اولهیه من خبر داده پشتی ریخسنا فتو که تشبسه داربه کر و حکومتی سروی مسئله روشا در آسایی یعنی او حال اعلان کر دوره هنک رزقنامه هنک امبیجن قرارنامه درکتن و کسی که بخوازن د قروم دولتی ده خارجی بگیرن و بن معمول بن کارکر لپرسینه کی ده در باست بون قابل کو در حقیقان ده جو طرف استخبارات اولهیه یا جو عسکریه انک ام بیجن خبر نخوش ورن وان ندگرتن اف آراستی عیبه کی بو جبو و زمانی که امتدانه و حکومتی کجا زمان به عیبه لبلی زمانی که وها کو ایدی فکر و رمان به آواکی اشکرتین گوتن و کو ام دویژن فکر özgürlüğü yani کسی کو دخوته حتی زانینگه به سالا امری خود ده زانینگه و مکتبا یعنی پروردهیه و سر مسرک و هادا کو پیشلیته گرتن محدودیته گلک مزن بو سروی مسئله ما خبر داد داویه ده ماموسته شهزاده دمیر سروی مسئله تکلیفا و چیل حکومتی پارتیا هداپار evle persinin evlehiye der hakive mesele de gelek çara raporu ve çebun avaya ki kürtay kumbejin teklifek çavul hükümet etkin. Bana jvenara teklifama teklifati. Ev yasaya evlehiye ko kanunsuziyye ko usulsuziyye ko be hukukiye gerek ne be kanun ne be yasa. Partiye goyru hükümet parlamentoya da grubu vahana ولا اقتدار ولا مخالفات مجموعة مش كارجي دا خوازن جوار شيان المجود إنسان بديا يجي وكي بيجي أم خوازن جو حني تبدأ دفنا في ياسايا هني عقلك السليم بنيرن تاجو أف في شكل بي ياسا بي قانون كده منزوعات كده أشياء حقوقية وحقوقية ناي قردن أشياء حقيقية ناي قردن وي ظلم التعداري بردوام به كده أمنان نيكرين بشكل بشكل بينهتن أنا بنجها في ياسايا هنيا بشكل بشكل بيان مجلس نلسر حقوق نلسر دليل وإثباتها لسر حافظات دولتها لسر قيل وقالايا لسر رابور استخباراتنا أو جي معلومة ويا بكيتشي كنا يعني جي زمانه 28 صباته و سورجي بهاتنا يعني جي فتو أف حافظات دولتها تشكريا يعني جي إيرو إنساننا يا سازين كور و شرطی که کس نزنی کی نجوا اف حفظانه شکریه یعنی ام دخوازن اف یاسایا اولهیه لسر دلیل اثبات لسر حقوق لسر قانونا لسر قرار محکمه به آواکرین نلسر قیلو قاله نلسر راپور استخباراتی دخوازی اما اف حتی ام بیجی دبیجن ای مدنیت کمی اسلامیه هست مدنیت که اسلام حقوق کمی اسلام هست تم مدنیت داده ت دولت داده ت قومان نینا لگور
مدنیتا ما تکس نه باف جبر کور تجزا کرن نه کور جبر باف تجزا کرن تکس جبر تکسی بن جزا ناکشینی هر کسی کی به خطا کی به او جزای خطا خودشینی کس دی بنا نای سوجدار کرن بس اف یاسایا گوتینن التصاق تده التصاق مثلا نزیک بون تده ببینید مثلا که فاتی نزیکی فلان دنکی او دنک نزیکی فلان کس همون نزیکه تشتکی آفاقیه تشتکی نه اثبات الدلیل اوانا تخن دلیل تخن حقوق تخن بنجه و تا نخن ايش ديان ايش بابجن اف ظلم اف تعداريه اف نحقيه و اف في شكل بالموضوعات بيشاوي نايقتن ام دبيجن نورمال ده موضوعات تركي ده ايرو احتياج بموضوعات كيهالو نينا دولت نمرار قانوني هيا دور ده حمودش تبليه ترك جزاء قانوني هيا بكي ناب معمول چرچويا ندانينا بوانا ام بيجن به اداره کردن بس وقتا اب موضوعات بيشاوينا نايقتن چما بيشاوي نايقتن ايرو حكومت و لغور خو مخالفه خو بالجزاء بده جزاء كرن سبب بارتي كدي وري اقتدار كدي وري او جي مخالفه خو سب جزاء كرن هر کسی کی لغور خو لغور فكره خو ايديولوژيا خو و انسان بقي ايش دنج ايش بابجي افجي نعدالته نه انسانيته وتكسي نقدر نضبالي في هذا تكسي حقيقة تكسي جنينه قلت تركي محكومي في ظلم التعدارية هاني بكي ام فينا تخوازن ديفيجن حكومة ديفيجن نظام بارتي ديفيجن ديفيجن حقيقة تكسي نقول ما محكومي نحقي وحقسي كهارو بله مسألة جهاد فهمي مسألة بارويان نها دريزي دايه از وها بکرتایی مسئله بیجم حکومت خوازه لسر در حق بارویان دا ام بیجن سراستکرنه کی چه بکه بارو تشکیلات سازیک نیو سیویل نیو ام بیجن امدکارم بیجن وک فرمیش یعنی تکلیه کویجی به حقوقی و جبرکو هیه لی تشکیلات کی وهایه حکومت خوازه يعني نبتني باروي كي امبيجن لشهر كي الباجار كي بارو كي بتني نا چند باروي تجيد كارن آوابن يانجي چند اوقات 10,000 يانجي 5,000 اوقات ورن جمهب و باروي كي آوابكن وها تكليفك دينه مخالفة شي اوياد و مسألة بكاية هبونو تنبونية حقوق اندی نامینش خو باوایی کی شدید لدیجی و مسئله درته سروکیم بارویا اونجل انقره نه اندزانن سروکیم بارویا نهار انقره لبر مجلسینه خبات لوی در چیبیه یعنی اف مسئله وها مزنه جبومه جبو روجوه یعنی ون چوال و مسئله دنیرن مسئله باروی ماموسته شهزاده دمیر انا بارو معلومه ويا اساس سازيك فرميه anayasal kurum em dibêjin wana bele qanûnê bi anayasayê hatine sazkirin ne wek dernekê wek waqfekê wek sedexekê diya ev nagerek bêfêm kirin hikûmet ji vê neqebûl bike em tev de ji vê neqebûl bikin ya diduwa lingê en mühim di müdafaa hiqûq da savunma mekanîzması Tirkî tê gotin bele en lingê mühim ew وقتا جو اف يعني ظلم التعداري يعني باسكيل سربي كرن مدافعه كرنا محكمه مدافعه وزرار بيني افجي جرك بيفهم كرن يعني وحقوق تماميا من دبن السها الشبهه ده من دبن الشك والشبهه ده يعني حقوق ناي اوا كرن حقوق كيم بمني حقوق شيء حقوق تركي ده محكمه وقت او ديفيجن باغمسز هنا حاكمي باغمسز هنا سوچلي هيا ساوجي دولة تمثيلجي دولة هيا وتهمبر وانا صاومه هيا اوقات هنا دليل درتخن سوجة كبي بنجهاوي درتخن نبيش خنينا يعني حقوق بوانا تفدر حقوقها وحاكم را بساوجي دولة وبالصاوما ميكانيزما صاوما بحقوقها وقتا اقول لينك جمانا كيم اوجه حقوق كبي عدالة ناي اجرا كرن وقتا جو احتیاجی بیاسا کی هبی یاسا جبر بار و جبر اوقات بیل درخستن گرکه یا ان پیشی گو به محافظه کردن گرکه محافظه کردن حقوق البرچعبه گرک او به اساس وقتا جو او به بنا اساس بگرن
از باورم گو یعنی به تشکی خوشک درکبی بس دوی مسئله دا دیسا یعنی براستی ام کمایی دیبین سبب کمایی اوا راست سیستما بارو دا قانونا بارو دا پرسکری کنه تکلشمه ام دبیجن دور دجی هیا بارو تندی سürece پیواژویا هلبجارتنی و başkanı و بارو نه او دبن شک و شبهه دنه نه شکلی گو ام حمید دلما تفا پی خوش به براحتی ام بیج والله بارو دی خوشه عادله مثلا هلبجارتنی عادلن وانا دس پرسگریک هنا ابنال جی خو بس وقتا قلت بیج از افا پرسگریک راکم تعداری کی وجه بین سر حقوق به دبن سیات قوتا اقتدار دا او جی بنخله حقوق دميني دبن سها اقتداري ده حقوق حقوقي ده كبي ميكانيزمايا صاولمية مدافعي دفشكلي يعني أنت خوازن في بدنا فهم كرن أف قرونكي أنا يصلا بنجها إقامة كرنا عدالتها وقد شي قانونا قدر كبي غيرك محافظة وكرنا في لبرجع بابي في أساس بقدم إجا أف قانونا قو إيرو تخوازن درخن حكومة ديسا فينا بخواتي يعني تدي قبادي جمهور شي قانونا قدر كبي بأهلي وكينا طرفي وكينا بكيف علاقة دارة يريد يفرس جواب بيكرن شيء يوربوا بيكرن فكرة وبيستاندن تاقو شكل كي خوشك دركبي سادة حكومة وقتاقو قانون كي درخي أو قانونا قدر كبي بيهتر منفعتي حكومة اقتدار المحافظة فيه مخالفتك بارتيكي مخالفتي بيني بلقي بيهتر حقيوان مدافعة فيه أف لشكنا قانون هذا إجراء كنا عدالة هذا عينا مبزوات هذا تشتي مهمة إيرو حكومة دخوازة جبر بار وجبر مكانزمة الصابون قانون كده غيبة بسكريكي براكي وزمان باشا أم تبدأ بنا راكن بس أهلي مسألة كينا محمد مشكلة رونن فكري بابستين هم صابون ما هم جي مدير دولتي يعني صابجي هم جي حاکمی bağımsız fikre taba bıstenen, fikre tamamı partiye bıstenen, fikri barwa bıstenen, nive ve bigir. Yani fikre ki mütedeyyin kanunu ki mu'tedil dadır gibi. Pizgire ka tamamıyla raki, dile herkesi rahat bir yola af kanun çıkı hoşika ve pizgire ka raki. Bes yöntem usula bu hükümet kanuna teni çetki, hani de mesele de dert keve, te xuyakirin ku ve mekanizmayı nameşeni. او بخواه تینی و معلوم وقتا او بخوش بینی نه بشکل کی عادل یعنی کیمایی تیرد منی دبن شبهه داد منی دبن شکا داد منی اف کیمایی تیرد منی وقتا کو بارو وقتا کو مکانیزما ساوما اف قروما انایسال قروما کو بنگه همیشه عدالت اقامه کنه عدالت وقتا کو دایره بکوی ضعیف بکوی ببي وقت درنكي وقت وقفكي وقت تشتكي ولو هبجي تشلب نبجي تشلب وقتاقو بكذا دروم كي ولو دا ترقي دا حقوق تمام حقوق بما يشبه ميكانيزمايا صابونايا مدافعايا بي تشكيلي ام جريد ترسم جراجي حكومات باتشتات برجع با بخي بوي شكل حركه بله يعني لغور ام جو خبر از صح دكن اف كوميسيونا كل سيرفي مسريه دخابته بانگ سروکی بارویا کریه بله سروکی بارویا ناچن و کمیسیون یعنی جد ون امی کلی به هفدور هرن حکومت جد و اویاد خوازن سابوته بکن وی در نکدنگ درخن و بخوازن و پیواجوی دریج بوه الحاصل هلا مخالفت اون چوادن هرن دجبری و مسئله چما اوقا ام بیجن بكلي veya لدجي ويدرتين لو رام ويد زانن هر سي باروين مازن اسطنبول انقره و ازمير پشتگیریا CHP دکه ده هلبجارتنا دا ده هنک مسئلين كو علاقه دارن بحكومته و بكلي لدجبري حكومتنا يعني رنگه كيوي وهاجي هي يعني حكومه مخالفت كلي دخوازه و مسئله نه سر روجوي و نه انا زاني كيف فاتي انا جرك مسألة فهمتن حقيقة باروجي الذي بالتأكيد بيجين سياسي لشما بله يعني باروي ماجي سياستك انا اف حقيقتك
باروجي نلقر إقامة كنا عدالتنا إيرو سيستما باروا مقابل يجي بقول برسكريكتي ده هيا يعني باقي بارتي سياسي بهتر بوليتيزا بونا بهتر ناف سياسة دنا سياسة تكن مخالفات تكن أب أساس أب حقيقة عدالة حقوق بيتشاو حاكم صافجي همو جرقش سياسة الدور بن آزادة بن سربخوا بن لقور قانون وما كزاقونا حركات بكن أو باروجي جرقلو باروجي جرقل نوبتشي بكتشي مشاهدة و عدالة بإقامة كرين جرقل سربي بسكن تيشي واجي جرق سياسة دير التنبي بوليتيكا التنبي نخن ناف سياسة دير إيرو أو شك وشبه سر باروجي هنا جبر بينا مقول باروجي مشكل هيا برسكريك هنا بس بقى يعني تشتاقوش مخالفات تفهم كرن دنجت بنادا نايم محافظة كرن وقتاقو السياسات بنقلي باروا تماميلا ضعيف بكي بنقلي قوتا واش بنيد شي يعني صابون ما او بنجها عدالتي او بنيد فشكلي يعني نا بارو كاكو كذا بن سيا اقتدار حكومتي ده نا بارو كاكو ناف سياسات ده بمخالفات ده بي بارو كي آزاده بارو كي سربخوا كرك قانونا قدر كي بغيرك فينا تمين بكي هاد فينا ده البته باروجي ناخوازن إيرو أف قوتها أو لا يسأل درما واش استوى دركبي أو جي إيرو حقيقة بوزيشنك لا يسأل دنا أو جي يعني إجراء كنا حقوق ده وظيفة بيك ناين أصل يا عول جوار مهم نا إقامة كنا عدالة يبقى إقامة محافظة كنا جهواية محافظة كنا يدكي وقوتها وايا هاش برفي ناس دبيجم قانونا قدر كبي جركب يعني اعتدال محافظة كي حقوق وميكانيزمات صاولمه يا برواجي دي سياسة الدور بكي دبينا دا برسكريك هيا الجبر بينا هم دبيجن جرك افتشتي حالهم مهم إجراء كنا عدالة حقيقة مهم جرك نين عجلي نبه حال باسكي نبه هم ولو روجي كده تشابه كده حتى كده هم ام درباس بكم نبه شيء جرك بيلدار جرك سبب سكناندن بيبسكرين برسكريكي وچنا بين تثبيت كرين غور وناتش کی معقول و عدالت يعني جي باروا جي سياسات دور بكي جي قواتاغو او بخابي نقل لا يسأل جبنا دور كدن محافظة عدالت يعني تذكيرك دفر ده او توازن جي خو محافظة بكن قوتا خو محافظة بكن نا عدالت محافظة بكن بلکه حکومت جي توازي بهتر وانيزي کی خوب کی اتكيا خود سروازي دبكي دبنا دا ام توازن بنا بيجن او جي ندزغنا واوجي بلكي نا بشكل كي جو اجا عدالة اجرا بكي قرنا جو اني نلغرويا كركا اورتهر قبل جرتن السر في يصايا هني هم كدي بي خبردان واشتغلاندن هني كدي بلا سبب نفسك 5 دقیقه ما مستشار زاده دمیر مثلا الحق کرنا آخا فلسطین کج طرف چته سیونیست یکی و مهده و بانی مجلسی برش بر حکومت اسرائیل هنک ام بیشن گنگشیت دهیه هی او مثلا نهاتیه مجلسی دخوازن باوی کی فرمید مجلس خوده عرض فلسطین شریعه روجاوا او نوالا اردنی کو جرد بیشن حکومت امریکا ترامپ شی دستک دوان بله خلق فلسطین و هم به حکومت هم به سازیندن وک حماس دجبری و مسئله بانکی دنیای دکن و ناوی هفته ده عالمین دنیای جی لحف جویان سر اینترنت ده آوایی که یکیتی که آوا بکن دجبری و مسئله با آوایی که شدید درین او مسئله اون چوا تخوازن جمر بیان بکن به مسئله می برنامه خوب خدینن براستی ایرو مسئله دعوا فلسطین دعوا قدسی تک الگور ما یک صورناوی یا ان مزنجی او به خودیه ایرو امت دوش فلسطین بردايه دوش دعوا قدسی بردايه ملتي فلسطين وملتي مسلمان القدسي فقير مظلوم بقوة هشتنا بهيفيا أمريكا ورجما إشغال كرة إيرو
en mühim pirzgirêka mezin dibir de bêxweyikiya wa ye ev jî malûm e sebebê malûmê wa ye jî ümmet feşkiliya tifaka ümmetê nemaya esas hebûna ümmetê nemaya her kesekî serê di nav tamamê dewleta ve gengeşî û îxtilaf û herb û qîtal heye kesî ku Qudsê li Filîstînê xweyîtiyê bike îro nemaya ev cesareta ku rejima îşgelker jê dikê ev ku Amerîka jî piştgiriya wa dikê ev cesareta wa tamamîle ji ber ku ûmet feşkîlê îro yek dewleta mezin serbixwe ku lingê wê erdê bigirî ku xweyîtiyê li Filîstînê bike nemaya ev cihê xwe ev ber li vê dirê bimêne pirzgirêka dî en mühîm malûmê wê ye jî dîsa tifaq di navbeyna Filîstînê de jînîne bu îro ew hareketê dîrenişê ew hareketê serxwebûnê ew hareketê ku li hember rejima îşgalker herb û qîtalê dikin mücadelê didin di nav wa de ku tifaqek hebana İsraîl rejima îşgalker û Amerîka wana jî nikarîbûn îro vê cesaretê bigirin Golan îlhaq bikin Qudsê bixine paytexta xwe ew cihê ku xanî xwe tê çekin ji batî Şeriya û ji Ürdünê wa de re îlhaq bikin ev cesaret nedistanin cesaretê em didin wana ji ber vê na tişta ku em bikin bellî ye îro İsmaîl Heniye belkî bi serê xwe dixwaze ku temam Müslümana Iraqê xweyîtiyê li Filîstînê bikin îro mücadela en mezin İsmaîl Heniye didê Ewî ez bi wesîla we îro li vir jî bêjim mektûbek ji serokê me giştî ket İshaq re jî şiyandiye daxwaziya xwe derketina dawa Filîstînê li me jî dike Partiya me jî dike çû roja pêşî de em xwe dawa Filîstînê em dewamlî li ser disekinin en mühim dawa me îro belkî Filîstîn e îro ew dawa li temamê dewletê Müslüman jî dike İsmaîl Heniye mektûb ji temama re şiyan ev vê tê fêm kirin îro û xweyîtî li dawa Filîstînê neyê kirin Müslümanê nebine xwedî destê xwe nabêjne tifaq ser nevê kirin Filîstîn wê herê wexta ku ev plana îxanetê ya Amerîka û rejima îşgalker ku bike vê faaliyetê de ya ku dibêjin Yüzyılın Anlaşması tiştekî Filîstîn namêne ti tiştî wan namêne hemû kevin bin kontrola rejima îşgalker de bin kevin kontrola Amerîka de û Quds jî wê herê Filîstîn jî wê herê ji ber vê na gerek îro temamê Müslümana lê xweyîtiyê bikin ji berî Müslümana jî gerek ev grûbê dîrenişê grûbê Filîstîniya jî di nav hevdê tifaqê çêkin îro gerek ew ixtilafê biçûkî di navbeyna we de gerek rabin çünkü îro wexta ku ew nerabin wê temamîle herê Filîstîn wê herê tiştekî ku ew li ser bikevin ixtilafê de li ser li hevdû nekin wê nemên ana îro li ser Filîstîn li ser îlarekirina Filîstînê li ser bajarê Filîstînê îro îtîfaq ixtilaf nava de heye wexta ku ev ixtilaf nerabê nebiniye ew tişta ku li ser ketina ixtilafê de wê nemîne Sıbح hemû ye herêkevî destê Filîstîniya da yek muhacirê Filîstînê ku derketine ji Ürdünê Sûrî wa de yek nemakarê gerî werê rejima îşgalker wê hê bêhtir quwet wê zexmî wê pêşkevî ev kêfa me îro ev hat beriya bi du roja li Gazayê temamê grûbê Müslümanê Filîstînê lev gihawin hev ji ber ittifaqê em hêvîdarin ku godû de tifaqek derkeve ana îro em çiqa xweyîtiyê lê bikin em çiqa dengê xwe bilind bikin em bêjin ew quweta me ku îro devletê derve Müslümana ku herin Filîstînê azad bikin nîne belkî imkanê maddî destekê bidin wana belkî imkanê silaha bidin wana bes çareserkirina mesela Filîstînê azadekirina Qudsê girêdayiyê îtîfaqa nabeyna Filîstîniya de îro gerek temamê Müslümana Tirkî jî İran jî û çiqa devletê Müslümana hene ya en mühim ku bikin ne ku rajin çend milyon dolar pere bidin wana weke sedaqekê na ya en mühim ku ittifaqê nabeyna we de bikin wa bixin yek û ev dewletê ku bi rejima îşgalker re münasebeta dikin weke Birleşik Arap Emirlikleri weke Suudî va dewletana gerek wana şermezar bikin münasebetê xwe ji waqt bikin ambargoa boykota li wa bikin û ew jî bes bi rejima îşgalker münasebetê xwe dirêj bikin bi Amerîka re neşixulin û xweyîtiyên dawa Filîstînê bikin. Belê. Mamoste Şehzade Demîr em pir memnûn bûn ji bo daxilbûna bernameya me kêfxweş bûn mala we ava Xwedê ji we razî be. Mala we jî ava Xwedê dala bixê wesîla xêrê înşallah. Amîn.
Temaşavanê nêja Şehzade Demîr Sekreterê Giştî Hüdapar vê heftê mêvanê me bû. Em hatin dawiya bernama xwe heta hefteyek din bimînin di xeyr û xweşiyê de. Emanetî Xweda bin.